بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع یک اہمیں موضوعے و بازیں مسلمانے اے مسئلہ ءِ بابتا چنانچہ جست کنت، پرچا کہ اے موضوع یا انا اے مسئلہ ہمک سال تکرار بی۔ و لا شک اے مسئلہ یا انا اے موضوع کہ اشی بابتا مرچی ما ہبر کننت، آ میلاد النبی صلی اللہ علیہ وسلم ءِ بابتا انت۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءِ منینگ، مولد ءِ منینگ یک سنتے ولا انا یک بدعتے؟ آیا اشی منینگ جائزے ولا جائز نہ انت؟ تو مرچی ما انشاءاللہ اے موضوع ءَ شمئے دیما بیان کننت و حدیث ءِ روشنائیانی گوما و لہتے ہنچیں سوالات ما شمئے دیما بیان کننت تاکہ مردم پندا ہر یکے اے بیان ءَ گوش داریت، آ پدا رندا وت فیصلہ کت بکاں۔ بلے ہو، ہر یکے اے وازا گوش داریت، پدا فیصلہ بکنت کہ آیا اے یک مشروعیں عملے، جائز انت کہ یک شخصے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ بمنائینیت، مولد نبی صلی اللہ علیہ وسلم ءَ منائینیت، آیا جائز انت ولا انا؟ بلے کدی انسان اش فیصلہ کن، وہدے کہ پورا اے وازا کہ گوش بداریت، پدا رندا حق ءِ فیصلہ بکن، آیا اے جائز انت ولا جائز نہ انت۔ تو بہرحال اولی ہمشیں کہ ما مسلمان باید انت کہ اللہ سبحانہ و تعالی شکر ادا بکنیں، رب کریم سبحانہ و تعالی کہ ما انسان تہاریاں تہا بیتگاں، انسان گمراہیاں تہا بیتگاں و ہما ٹیما اللہ سبحانہ و تعالی آ درمیانا پیغمبر صلی اللہ علیہ وسلم یک چراگے کو دیم the علیہ الصلوۃ والسلام۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم مردم چہ گمراہی و تہاریاں چہ کشتاں، چی نیمگا آورتاں؟ روشنائی ءِ نیمگا۔ کجام روشنائی ءِ؟ توحید ءِ روشنائی نیمگا، صراط مستقیم ءِ نیمگا پیغمبر صلی اللہ علیہ وسلم مردم متوجہ کتاں علیہ الصلوۃ والسلام۔ تو لا شک باید انت کہ انسان اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن، یک مزنیں نعمتے، یک عظیم نعمتے۔ و مئے سرا واجب انت کہ ما اللہ سبحانہ و تعالی شکر ادا بکنیں کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ گمراہی اور مارا چہ تہاریاں چہ کشے، مئے واسطہ یک عظیم نمونہ دیم داتے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ آ عظیم ہستی علیہ الصلوۃ والسلام مارا چہ تہاریاں چہ کشے، روشنائی نور توحید نیمگا مارا متوجہ کو پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام۔ تو ما مرچی زانت الحمدللہ کہ مئے مرچیگیں موضوع چی بابتا انت۔ تو اولی مسئلہ ہمشیں کہ اے ہمک سال مسلمان پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائیننت۔ لا شک اشانی کرا یک تاریخی ہست، اشان یک تاریخی مقرر کتا، اے روچا اے میلاد منائیننت۔ ہمک سال مسلمانی ما یک تاریخی اشانا وتی واسطہ اختیار کتگ اور آ روچ تہا آ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائیننت۔ نی ما رویں چاریں آیا اے تاریخ واقعی حقیقت ہا کہ اے کارا کنگا انت ولا انا؟ پدا رندا لہتے سوالات ما جست کنیں تاکہ مردم بزاں آیا اے جائزیں کارے ولا انا ناجائزیں کارے، اے یک سنتے ولا انا یک بدعتے۔ تو اولی ہمشیں من تو بزاناں منی عزیز، صحیح حدیثاں تہا، یک حدیث تہا ہوں ثابت نہ انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فلان تاریخا پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ حتی کہ کتب سیرہ تہا وہدے کہ علماء کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرتا بیان کننت، آ ہم درو اتفاق نہ ہاں کہ یک تاریخ تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فلان تاریخا پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ بلے اے چیز ثابت ہیں، انچو کہ صحیح مسلم حدیث تہا کہ حضرت ابو قتادہ الانصاری رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، وہدے کہ واجہ جست کنگ بی کہ واجہ تو پرچہ دوشنبے روچا روچگ بے؟ تو اللہ رسول ارشاد فرمائیت کہ ما آ روچا پیدا بیتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم دوشنبے روچا پیدا بیتا علیہ الصلوۃ والسلام، اور گوشتے کہ ہمے روچا اللہ سبحانہ وتعالی منا نبی کتا دیم داتگ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت ہمے روچا ملتا، دوشنبے روچا علیہ الصلوۃ والسلام۔ پدا گوشتے ہمے روچا اللہ سبحانہ وتعالی من سرا وحی نازل فرمائیتگ۔ تو دوشنبے روچے نی سے خصوصیت بیتا۔ اولی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے روچ تہا پیدا بیتا علیہ الصلوۃ والسلام، اور ہمے روچ تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ وتعالی یک نبی کتا دیم داتگ، پیغمبر کتا دیم داتگ علیہ الصلوۃ والسلام، اور ہمے روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا رب العالمین وحی نازل فرمائیتگ سبحانہ وتعالی۔ بلے اے تاریخ نیست حدیثاں تہا کہ اے کجام تاریخ بیتگ۔ روچ ما زانت، لیکن تاریخ ثابت نہ انت۔ نی ما رویں ہمے مسلمان کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیننت، نی ما چاریں اے کجام تاریخ ء پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منینگایاں۔ تو ما گندیں کہ افسوس انت، مسلمانی ماہ 12 ربیع الاول ء پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیننت۔ اور امت ء اجماع انت، پورے مسلمانانی اجماع انت کہ 12 ربیع الاول ء پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام وفات بیتگ، علیہ الصلوۃ والسلام۔ 12 ربیع الاول ء دوشنبے روچ ء، اور مسلمانی انگا ما تاریخ ہجری ءَ بچاریں، انگا ما آ سال ءَ بچاریں ہجری ءَ گا، تو ہجرت ءِ 11می سال ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بیتا علیہ الصلوۃ والسلام۔ تو ما ادا یک چیزے زانت کہ اے مسلمان کہ مرچی اے روچ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ منائینیت، آیا اشیا تو جست بکن کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ منائینگا ئے ولا انا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے روچ تہا وفات بیتا علیہ الصلوۃ والسلام؟ انچو کہ ما شمارا گو پورے امت ءِ، پورے مسلمانانی اجماع انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول دوشنبے روچ سنہ 11 ہجریہ وفات بیتا علیہ الصلوۃ والسلام۔ تو اے کہ مرچی 12 ربیع الاول ءَ میلاد منائیننت، چہ اے چیزا چہ غافل انت۔ و باقی پیغمبر صلی اللہ علیہ وسلم کجام تاریخ ءَ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام، اشتہا علماء کرامانی اختلاف ایں۔ لہتے گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم 9 تاریخ ءَ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام، لہتے گوشی 17، لہتے گوشی 12، لہتے گوشی 18۔ تو ادا اتفاق نہیں علماء کرامانی۔ بلے ما گندے کہ گیشتر، حتی کہ مئے مشائخ لہتے گوشاں کہ گیشتر علماء گوشاں کہ 9 ربیع الاول ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ اتفاق نہیں علماء کرام، لیکن گیشتر عالم گوشاں، گیشتر مشائخ، گیشتر علماء کرام گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 9 ربیع الاول ءَ پیدا بیتا علیہ الصلوۃ والسلام۔ دوشنبے روچا 9 ربیع الاول ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیدا بیتا۔ اے کہ مرچی 12 ربیع الاول ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ منائینگا انت، اے چیزا غافل انت اے انسان کہ اے روچ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچ انت۔ آیا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ منائینے؟ آیا اے بزاں انی محبت ءَ تو محبت ءِ اظہار کنگا ئے نا؟ آ گوشی نا پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست انت، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دوست دار انت، ما پمیشکا اے میلاد ءَ منائینگا انت۔ تو نی ایشاں جست بکنے، آیا شما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ مرچی منائینگا ئے؟ آیا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچ انت ولا انا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءِ روچ انت؟ انچو کہ مگو علماء کرامانی اجماع انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول ءَ دوشنبے روچا ہجرت ءِ 11می سالا وفات بیتا۔ تو اشانی اولی حرابیں کار ہمشیں کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءِ روچا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ میلاد ءَ منائینگا علیہ الصلوۃ والسلام۔ نی ادا لہتے ما اشاں سوالات جست کنیں۔ اے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد ءَ منائینا، اشاں ما لہتے سوالات جست کنیں۔ اولی سوال، آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بے وتی میلاد منائینتا علیہ الصلوۃ والسلام؟ 23 سالا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دین اسلام ءِ دعوت داتگ۔ آیا اے سالان تہا یک سالیا شما ثابت بکنے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ یک سالیا وتی میلاد منائینتگ؟ شما گوشے مکہ ءَ نہ منائینتگی، 13 سالا مکہ ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نہ منائینتا، 10 سالا پیغمبر صلی اللہ علیہ وسلم مدینہ شریف ءَ زندگی گوازینتگ علیہ الصلوۃ والسلام۔ آیا مدینہ شریف تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بے وتی میلاد منائینتگ؟ جواب چی انت؟ یکے گوشی منائینتگی، ما گوشیں ثابت کن بدے۔ صحیح حدیثاں تہا ثابت کن بدے، ما اشاں گوشیں داں روز قیامتا شما اے چیزا ثابت کت نہ کنے۔ اولی سوال ہمش۔ دومی سوال، آیا تو اے میلاد ءَ منائینگا ئے مرچی مسلمان؟ اے میلاد صدیق اکبر رضی اللہ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ، حضرت عثمان غنی رضی اللہ عنہ، حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہم اجمعین، آیا اشاں میلاد منائینتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زندگی تہا انگا اشاں نہ منائینتا، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند زندگ بیتگاں۔ حضرت ابوبکر رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد 2 سال آئی خلافت بیتگ، مسلمانانی بادشاہ بیتا، سربراہ بیتا، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ آیا اے دوئیں سالاں آئی ءَ میلاد منائینتا؟ انا۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ وفات ءَ چہ رند 10 سالا مسلمانانی سربراہ بیتا۔ آیا آئی ءَ میلاد منائینتگ؟ جواب اشی انا۔ آیا حضرت عثمان غنی رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد، حضرت صدیق اکبر رضی اللہ عنہ وفات ءَ چہ بعد، حضرت عمر فاروق رضی اللہ عنہ آئی وفات ءَ چہ بعد 12 سال عثمان غنی رضی اللہ عنہ مسلمانانی سربراہ بیتگ۔ آیا عثمان غنی رضی اللہ عنہ اے 12 سالان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتا؟ جواب اشی انا۔ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات ءَ چہ بعد، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ وفات ءَ چہ بعد، حضرت عمر فاروق رضی اللہ عنہ وفات ءَ چہ بعد، حضرت عثمان غنی رضی اللہ عنہ وفات ءَ چہ بعد 4 سال و 6 ماہ یا کہ نا 4 سال و 7 ماہ مسلمانانی سربراہ بیتگ۔ آئی ءَ وتی اے چاریں سالان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائینتگ؟ جواب اشی انا۔ شما دعویٰ کنگا کہ شما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دوست دارے، شما اے میلاد ءَ منائینگا ئے۔ ما شمارا جستے کنیں، آیا شما چہ بی بی عائشہ رضی اللہ عنہا، ام المؤمنین، مسلمانانی مات انت، اما عائشہ رضی اللہ عنہا، آیا شما چہ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گیشتر دوست دارے؟ جواب اشی انا۔ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ درستاں چہ گیشتر دوست بیتگ۔ حدیث صحیح بخاری تہا ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ترا کئے گیشتر دوست ایں؟ من احب الناس الیک؟ تو گوشتی عائشہ رضی اللہ عنہا۔ پدا گوشتی ومن الرجال، پیغمبر صلی اللہ علیہ وسلم، شرے چہ مردیناں چہ ترا کئے گیشتر دوست ایں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ابوہا صدیق اکبر رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دوست ایں۔ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ بعد 40 سالا چہ گیشتر آیا زندگی گوازینتا، اما عائشہ رضی اللہ عنہا، آیا 40 سال تہا یا کہ نا 40 سالا چہ گیشتر آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیتا؟ آیا شما اما عائشہ رضی اللہ عنہا چہ گیشتر پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست دارے؟ تو جواب اشیں کہ اما عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد بے نہ منیتگ۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم لخت جگر بی بی فاطمہ رضی اللہ عنہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین چک، پیغمبر صلی اللہ علیہ وسلم وفاتا چہ بعد 6 ماہ دا زندگ بیتا رضی اللہ عنہا۔ آیا آئیا اے ششیں ماہان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائتگ؟ جواب اشی اناں۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگی نو بیتگاں، مطلب مئے مات امہات المؤمنین رضی اللہ عنہن، آیا اے نوینان تہا رضی اللہ عنہن بے اشان تہا یکیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائتا؟ جواب اشی اناں۔ آیا شما دگہ جستے شمارا کنیں کہ صحابہ کراماں تہا، درائیں صحابہ بگر، چہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، چہ آخری صحابی جلیل کہ وفات بیتا حضرت ابو طفیل عامر بن واثلہ الاشجعی اللیثی رضی اللہ عنہ، آیا اے درہیں صحابہ تہا آیا یک صحابی چہ ثابت ہے کہ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیتگ؟ جواب اشی اناں۔ آیا شما پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ صحابہ کرام چہ گیشتر دوست دارے؟ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست نہ بیتا؟ تو ادا ہم جواب اشی اناں کہ آیا ہم اے میلاد نہ منیتگ۔ دگہ شمارا جستے کنیں کہ آیا تابعین، علماء کرام کہ آیا صحابہ کرام دیتگاں، آیا اشاں چہ یکیا چہ ثابت ہے کہ یکیا پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیتگ؟ جواب اشی اناں۔ و آخری سوال ہم اشی کہ چاریں امام حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، دومی امام مالک بن انس رحمۃ اللہ علیہ، امام دار الہجرہ، سیمی امام شافعی رحمۃ اللہ علیہ، چارمی امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، رحمۃ اللہ علیہم اجمعین، آیا اے چاریں اماماں چہ ثابت انت کہ اشاناں پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیتگ؟ جواب اشی اناں۔ نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدم رضی اللہ عنہن، نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چک و اولاداں رضی اللہ عنہم اجمعین، نہ صحابہ کرام عموماً رضوان اللہ علیہم اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منیتگ۔ کسا نہ منیتا، نہ تابعین منیتا، نہ چاریں امام منیتا۔ نی ما وہدے کہ زانت اشاں کہ اے میلاد نہ منیتا، نی مئے سرا واجب ہمشی کہ ما بزانیں کہ اے بدعت چہ کجا جوڑ بیتا، اے مسئلہ چہ کجا در اتکا۔ تو اشیا بزان منی عزیز کہ اے بدعت کیا اولی جوڑ کتا؟ شیعہ جوڑ کتا، آیاں گوشنتے الفاطمیین۔ سنہ 400 ہجریہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ 400 سالہ رند اشاں اے بدعت جوڑ کتا۔ خالی اے بدعت اشاں جوڑ نہ کتا، اشانی گوما دگہ پنچ مولد اشاں جوڑ کتا اور بدعت جو اے میلاد نبی صلی اللہ علیہ وسلم ہمشان تہا شمار انت گو، ہمے ششی میلادان تہا کہ اشاں جوڑ کتگاں، اے شیعہ بیتگاں۔ تو مرچی ہر یک مسلمانے گوشی کہ من میلاد منیناں، تو ما آئیا ہمے چیزا گوشیں کہ تو کئی رندگیریا کنگائے، تو کئی اتباعا کنگائے، تو کئی تابعدارے مرچی؟ تو مرچی پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع کنگا نہ ئے، تو مرچی صحابہ کرامانی اتباع کنگا نہ ئے رضوان اللہ علیہم اجمعین، تو مرچی تابعینانی اتباع کنگا نہ ئے رحمت اللہ علیہم اجمعین، تو مرچی چاریں امامانی اتباع کنگا نہ ئے رحمت اللہ علیہم اجمعین۔ تو مرچی شیعہ نی اتباع کنگا ئے۔ ہما شیعہ کہ ترا صاحب نہ کنت، ہما شیعہ کہ ترا گوشیت تو دوزہی ئے، آئی نظران تہا، آئی چمان تہا کہ تو یک دوزہی ئے، تو مرچی ہمائی اتباع کنگا ئے۔ تو مرچی کئی مشابہت کنگا ئے؟ تو ہمے شیعہ نی مشابہت کنگا ئے۔ و سنن ابی داؤد تہا کہ، حدیث تہا کہ سنن ابی داؤد ئے گا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ارشاد فرمائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ من تشبہ بقوم فهو منهم۔ ہر یک شخص یا یک قومی مشابہت کو، آ چہ ہما قوما انت، آ چہ مارا نہ انت۔ وہدے کہ ما اے بیان کتا، نی اشی معنی اے نہ انت کہ مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست نہ انت۔ حاشا و کلا، علیہ الصلوۃ والسلام، پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا چہ دراہیں چیزاں چہ دوست تریں۔ تو اہل سنہ والجماعہ گورا اولی مسئلہ ہمشیں کہ آ وتی رب کریم سبحانہ و تعالی دوست دارنت۔ چہ درستاں چہ پیسرتر رب العالمین سبحانہ و تعالی دوست دارنت۔ رب العالمین چہ بعد فوراً آ پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست دارن، علیہ الصلوۃ والسلام۔ چہ پیما دوست دارنت؟ حدیثاں وانے پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ ما شمارا گو کہ مرچی ما ایشاں اے موضوع بیان کنے حدیث روشنائی ءَ۔ پدا باند روچ کہ موشی کہ وتی نیمگا چی گپاں جنگے نا، مرچی پیغمبر حدیث شم دیما وانے۔ پیسر لہتے حدیث ما ونتگا، نی پدا صحیح بخاری، صحیح مسلم لہتے حدیث شم دیما بیان کنی انشاءاللہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من ولده ووالده والناس اجمعین۔ دا آ وقتا دا انسان ایمان مکمل نبی، دا آ وقتا انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ پیما دوست بداری، علیہ الصلوۃ والسلام، چہ وتی مات پتا، وتی چک و اولادا، وتی مال و دولتاں چہ گیشتر تو پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست بدار۔ اے درست رندا کایاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم اولیگ انت، علیہ الصلوۃ والسلام۔ تو انسان باید ہمے وڑا بہ بی۔ تی مات پت، تی چک و اولاد، تی مال دولت، اے رندا کاینت۔ اولی انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست بداریت، اے چی نشانی ہے؟ انسان ایمان مکمل ہے۔ انگا انسان تو اے چیز تہا کوتاہی کنگا گڑا بزاں تی ایمان مکمل نہ انت۔ و ہمے وڑا صحیح بخاری تہا یک قصہ ہے کہ انچو کہ حدیث راوی حضرت عبداللہ بن ہشام رضی اللہ عنہ روایت کن کہ یا روچے حضرت عمر فاروق رضی اللہ عنہ گو پیغمبر صلی اللہ علیہ وسلم حبر کنگا آیا، گوشتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لانت احب الی من کل شیء الا من نفسی۔ فاروق امت رضی اللہ عنہ شاید فرمائنی گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو چہ منا دروہیں چیزاں چہ دوستر ئے الا منی جانا چہ، منا کہ من نفسا چہ۔ عمر فاروق رضی اللہ عنہ جانا چہ، منی جان منا دوست ایں، باقی تمام چیزاں چہ تو منا دوستر ئے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم، پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت؟ گوشتی، نا حضرت عمر، اے لفظ برابر نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم دا قسمے وا، گوشتی، قسم ہما ذات ہے کہ منی جان ای دستا انت، دا کہ من ترا چہ وتی نفسا چہ ہم تو منا گیشتر دوست بدار، تو وتی جانا چہ ہم منا گیشتر دوست بدار۔ رندا عمر فاروق رضی اللہ عنہ ارشاد فرمائیت، گوشتی کہ یا رسول اللہ، لانت احب الی من کل شیء حتی من نفسی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو منا چہ دروہیں چیزاں چہ دوستر ئے، حتی کہ منی جانا چہ گیشتر تو منا دوستر ئے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الآن یا عمر۔ ہاں، بلے نی عمر فاروق رضی اللہ عنہ نی مناسب انت، نی کہ تو اے گپ جتا، نی برابر انت، نی اے مسئلہ چنانچہ برابر انت۔ تو ما گواہی دینت، خدا گواہ ببیت سبحانہ و تعالی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا چہ دروہیں چیزاں چہ دوستریں علیہ الصلوۃ والسلام، مئے پت و ماتاں چہ، مئے چک و اولاداں چہ، مئے مال و دولتاں چہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا چہ درستی چیزاں چہ دوستریں علیہ الصلوۃ والسلام۔ و باید انت کہ مسلمان ہمے وڑا بہ بی۔ انگا یک شخص لوٹی کہ آئی ایمان مکمل بہ بی، تو باید ہمے طریقہ کار سرا بہ بی۔ و باقی کہ مروچی اے پیغمبر صلی اللہ علیہ وسلم میلاد منائیننت، اشاں شما جست بکنے کہ آیا شما پیغمبر صلی اللہ علیہ وسلم حقاً اتباع کنگائے، شما ان سنتاں سرا عمل کنگائے، یا نہ شمارا پیغمبر صلی اللہ علیہ وسلم بس سال یا رندے شما پیغمبر صلی اللہ علیہ وسلم محبت اظہار کنے، آ پوریں سالا شما سنتاں چی غافل ہے؟ آیا شما دوشنبے پشنبے روچاں روچگ دارے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم روچگ داشتگا دوشنبے پشنبے روچ؟ آیا شما تہجد نماز وانے؟ آیا شما قیام اللیل پاد کائے و نماز وانے؟ آیا شما قرآن مجید تلاوت کنے ہمیں وڑا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تلاوت کتا؟ آیا شما پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت زانے؟ شما پیغمبر صلی اللہ علیہ وسلم چک و اولادانی بابت زانے؟ آیا شما پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگ جنین آدم کہ میں مات امہات المؤمنین رضی اللہ عنہن، آیا شما اینی بابت زانے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم کدی شان گما سانگ کتا؟ چی پیما شان گما سانگ کتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم، پیغمبر صلی اللہ علیہ وسلم، آیا شما پیغمبر صلی اللہ علیہ وسلم جو غزوات ہستاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم کے مشرکانی با مقابلہ جنگ کتگاں علیہ الصلوۃ والسلام، آیا شما اشاں نہ زانے؟ تو جواب اشی کہ اے چیزاں نہ زاننت، آ اے چیزاں غافل انت۔ آ بس ہمیں بدعت سرا عمل کنگا انت کہ ہمیں شیعہ جوڑ کتگ۔ تو خلاصہ ہمشی والحمدللہ رب العالمین کہ مرچی ما شمے دیما اے موضوع بیان کو، لہتے سوالات شمے دیما ما ایر کتا، کو حدیث روشنائیا، والحمدللہ ما وتی مرچی موضوع بیان کو۔ نی شما وت فیصلہ بکنے، اے موضوع شری سرا گوش بدارے، پدا نی ہر یکے وت فیصلہ بکن کہ آیا اے یک مشروع عملے یا کہ نہ غیر مشروع۔ آیا اے جائز ایں ولا ناجائز ایں؟ آیا اے یک سنتے ولا نہ یک بدعتے؟ آیا اے کار تہا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع کنگا انت یا کہ نہ دگہ گمراہیں فرقہانی اتباع کنگا انت؟ تو شاہد ہمشیں کہ اے یک بدعتے کہ شیعانا جوڑ کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ 400 سال بعد۔ تو مسلمانان سرا واجب ہمش انت کہ آ چہ اے وڑیں بدعتاں چہ وتارا دیر بدارنت و وتی دین حفاظت بکناں تاکہ آیانی دنیا و آخرت سلامت ببی۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ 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 اجمعین۔